عوام ہی کھڑی ہے تھئی۔ تے اساں ہی پہنچے ودے ہیں۔ سارے دوستاں دے میسج آندے پئے، اللہ خیر کرے تے بن انشاءاللہ ٻدھیجݨ والا ہے۔ استاد نے روٹی کھادی تے انرجی جے لے نا، ہݨ ٹریکٹراں دی آوݨی ونڄݨی ہے چیک۔ عمر یاد پہلوان انہاں کوں دھوینے لڳے ہن۔ بس واہ۔ یار ساݙی وی ویڈیو بݨا یار۔ ہاں، تساں ٻال ہی وے، سخی جان۔ چولا لاہ، چولا۔ چولا لاہ۔ دیکھو چیک کرو، ایہو برابر ہے مٹھو۔ اللہ تہاݙی دعا دے نال انشاءاللہ بن کمپلیٹ تھی ڳئے۔ چیک کرو، مزے نال ودیاں تھیاں۔ ملک مبارک ہونی، پاݨی پہنچ ہے۔ کیویں میری ویڈیو ݙیہدے ہوندے بس؟ مزہ کریندی ہے۔ اے کم چیک کرو۔ السلام علیکم دوستو، میں بندہ ناچیز محمد کامران تے تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل، فیس بک پیج دامانی شہزادہ۔ سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، کل بن لڑھ ڳیا ہے ساݙا، تاں ولا انشاءاللہ اڄ سویرے سویرے نال ٹریکٹر شروع کر ݙتے نے تے ٻدھدے پئن۔ تاں کافی دوستاں دے میسج آندے پئن واٹس ایپ تے کہ یار بن دی کے پوزیشن ہے، بن ٻدھیندا پیا یا نہیں ٻدھیندا پیا، پاݨی ودھا یا نہیں ودھا۔ تاں میں آکھیا کیوں نہ ہووے تازہ ترین اپڈیٹ ݙیواں چا۔ تاں جیڑھے دوست ساݙے پیج تے نویں، ساݙے پیج کوں لائک، فالو تے شیئر ضرور کریسو تے انشاءاللہ ساݙی سپورٹ کریسو۔ اڄ دی مزیدار ویڈیو تہاکوں ݙکھینے ہیں بن دی۔ سامݨے ٹریکٹر لڳے کھڑے ہن تے عوام ہی کھڑی ہے تھئی تے اساں ہی پہنچے ودے ہیں انشاءاللہ ونڄݨ والے۔ تساں ݙیکھدے پئے ہو سامݨے عوام دا ٻہوں رش ہے تے زیادہ تہاکوں اتھاں معلومات نہیں ݙے سڳدے، زیادہ معلومات ہم نہیں ݙے سڳدے کیونکہ اتھاں شور ٻہوں ہے، آواز نہ آسی۔ اے صورت حال نے دوستو بن دی، کافی سارے دوستاں دے میسج آندے پئے ہن واٹس ایپ تے کہ یار بن دی کے پوزیشن ہے، ولا تے تیں اوکا کوئی جائزہ بن دا گھدا ہی کونی، ݙسا ہی کونی بن ٻدھا ہے یا نہیں ٻدھا، اساں پاݨی دے ہیلے چ رہوں یا نہ رہوں۔ میں آکھیا یار تساں تھوڑے صبر کرو، میں تہاکوں انٹرویو سارا ݙینا کہ کے سسٹم ہے، بن ٻدھا ہے نہیں ٻدھا، پاݨی چالو ہے یا کونی۔ اے صورت حال ہی نے دوستو بن دی، تساں ݙیکھدے پئے سو روسی ترے شروع ہن زور و شور نال۔ فل زور لئی پئے روسی، اللہ خیر کرے تے بن انشاءاللہ ٻدھیجݨ والا ہے۔ اڄ والی دیوار بن تے لڳدی ہے تے انشاءاللہ بن فل کمپلیٹ تھی ویسی۔ ماشاءاللہ روسیاں دی تساں آوݨیاں ونڄݨیاں ݙیکھو کیویں سپیڈ وچ آندے ویندے کھڑے ہن۔ چیک کرو، اے ݙیکھو، اے تھاں ہی دھوئیں چیک کرو سنگت۔ بن ٻدھیجݨ دے بعد سنگت چیک کرو، پاݨی ہولے ہولے چڑھدا آندا ہے تے پاݨی ودھا ہے کجھ، اللہ خیر کریسی انشاءاللہ کجھ نہ کجھ زمیناں سیراب تھیسن پاݨی نال۔ اچھا ہݨ سنگت روٹی the time تھی ڳیا، سامݨے تہاکوں ݙسدی پئی ہوسی روٹی بݨیندے پئن تے ٹریکٹر ہݨ کھڑسن انشاءاللہ روٹی کھاسن، وت بعد وچ کم سٹارٹ تھیسی۔ ماشاءاللہ سنگت، جیویں کہ تساں ݙٹھا ہے، استاد نے روٹی کھادی تے انرجی جے لے نا، چیک کرو، ٹریکٹراں دی آوݨیاں ونڄݨیاں چیک کرو۔ اچھا، کہ بیوس لڳا ہے۔ بڑے جے ٹریکٹر چلدا کھڑے، پچھوں بندے آندا تے نہیں، پچھے ݙیکھی نہیں۔ اے سنگت انہوں مشہور شخصیت عمر یاد پہلوان، انہاں کوں دھوینے لیکن اے دھاندا نہیں، اے ݙرا ٻیٹھا غریب، اے آہدے میں نہ دھاندا۔ بہرحال کوشش ہی لڳے ودن، کوں وچ بھڳیندے ہن۔ بس وے۔ انہوں سنگت ٻال پکوڑے دھاندے ودن تے میرا سر کھا ڳئن کہ یار ساݙی وی ویڈیو بݨا یار، اساں جو کھڑے ہیں، تیکوں ولا ولا اشارے ݙیندے کھڑے ہیں، توں ان تے ݙیہدا ہی نہیں۔ میں کہ کمال ہے یار، بݨیندے پئے ہیں، حاضر ہیں۔ ٻال پکوڑے دھاندے ودن تے نال اے ٻال ہی وڑے وے نے۔ نہ تساں ٻال ہی وے، سخی جان، ٻالاں نال دھاندے وے ہیں۔ با گرمی تیکوں تھئی کھڑی ہے۔ آمرا، آمرا، کھمبی کھا، کھمبی۔ ہاں۔ ویسے توں کیوں نہ دھاندا؟ کیوں؟ اچھا۔ سنگت 3 بجے تک ریسٹ کریندے پئے، 3 دے بعد انشاءاللہ ولا تہاکوں ویڈیو ݙکھیسوں، جیڑھلے بن تیار تھی ویسی انشاءاللہ 3 بجے دے بعد تہاکوں ماحول ݙکھیسوں۔ تب تک اللہ حافظ۔ پہلوانا، دھن ہے؟ اچھا، چولا لاہ، چولا۔ ڈھولا لہا یار، لہا سائیاں مویا۔ اے ہاں، اے ہاں۔ اللہ، امان میݙا اللہ۔ او بہن۔ اچھا سنگت، ٹریکٹر تاں انوں شروع پئے تے انوں سخی جان نال پاݨی بݨیندا پئے ٹریکٹر آلیاں دے کیتے۔ تے اے برف پئی ہے، کولر ڈٹا پئے، اوں کولر وچ پاݨی بݨیندا پئے۔ اے چیری بلی ہوں کولر ہی ویندی پئی ہے، باقی دستے۔ دیکھو چیک کرو، ایہو برابر ہے۔ اچھا، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہݨ میں نبو سٹے ہیں، تے جان چھڑے۔ اوکے، سائیں تاں فکس ہے۔ فکس ہے؟ اوکے، فکس ہے۔ میں نبو سٹے ہیں، نبو۔ ٹھڈا ٻہوں تاں نہیں؟ نہیں، ٹھڈا نہیں۔ ہاں۔ اے پے نہیں ہے، کولر دے نال بھرو پے۔ بات ہی۔ آ گلاس ہی سنا پتہ نہیں۔ جگاڑ، جگاڑ لائے۔ اے سائیں۔ گلاس نال لائن چل ویسی۔ میں سنگت انجن نبو کپا دینا۔ بات تو ابھی تو ماحول جو بݨ ویسی فل بات تو۔ پاݨی تیار تھی ڳیا سنگت، تے ڈرائیور حضرات پیندے پئن۔ ماشاءاللہ سنگت، تہاݙی دعا دے نال انشاءاللہ ٻن کمپلیٹ تھی ڳئے۔ تے ٹائم تساں ݙیکھدے پئے ہو، شام the time ہے، ٻہوں چرک ہے، تاں لہذا بس تھوڑی دیر انشاءاللہ ٻن کمپلیٹ ہے۔ ویسے وی انتے جوار توں ودھیک لیسن صحیح، لیکن بہرحال ہݨ اتنا ہے کہ پاݨی، ٹائٹ پاݨی ولا سڳدے، اے جا ٹائٹ ولا سڳدے، باقی جیڑھیاں چھائیاں کمزوریاں ہن، تاں انہاں دی تعمیر ولا کریسن۔ ٹریکٹر ولا انشاءاللہ آسن اتھائیں، ہمارا ہی کریسن۔ تاں او ٹریکٹر جیڑھا تریجھا ہئی نا، او پنچر تھیا کھڑا ہے، مستری آیا پیا، پنچر ہی لیندے پئن، اوندی پنچر تے شروع۔ تے باقی اے ݙو ٹریکٹر جیڑھے اے آپݨے کم کاروبار تے شروع پئن، دھوڑ کٹی پئن۔ تساں ݙیکھدے پئے ہو۔ انشاءاللہ ٻن کمپلیٹ تھی ڳیا اللہ دے حکم نال، تے اپݨی مدد آپ دے تحت اے ٻن ٻدھا ہے۔ کہیں کوئی چندہ وغیرہ کوئی روپیہ وی نہیں ݙتا۔ ہر جیڑھا ہی کم تھئے، ترے دیواراں لڳیاں نے ٹریکٹر دے، اپݨی مدد آپ دے تحت ہے۔ سنگت ایندے اتے تقریباً ترے دیواراں لڳیاں ہن، ترے دیواراں دے باوجود اپݨی مدد آپ دے تحت اے ٻن ٻدھا ہے۔ تے باقی ہݨ جیڑھیاں زمیناں سیراب تھیندیاں پئن، ہݨ تے ٻن آلیاں، ایں ٻن نال جیڑھیاں زمیناں سیراب تھیندیاں پئن، او وی تہاکوں ݙکھیندے ہیں۔ بارش لتھی ہے نا، تھوڑا بڑا گھاہ نکلے تے بھیݙاں دے مزے لڳ پئے۔ چیک کرو، مزے نال ودیاں تھیاں۔ بہرحال انہاں چھوڑنا ہے، پھٹے نہیں کردے۔ اوہ پاݨی دوستو اتھائیں پہنچ ہے، ایں زمین کوں سیراب کریسی۔ سامݨے تساں ݙیکھدے پئے ہوسو، لڳدا پئے ہک رون ݙتی سی، اللہ کیتے چاچے مار ڳئی۔ ملک مبارک خان، پاݨی پہنچ ہے۔ اچھا، اچھا، چاچا شروع پئے۔ اچھا، چلو اللہ خیر کرے۔ ہاں وے، پیو کتے؟ اچھا، اے او ٻن والا پاݨی آندا پئے۔ پاݨی ودھا ہے آصف کوں؟ ٻہوں ہے۔ ہاں، میرے چھوٹے چھوٹے فین ٻیٹھے ہن۔ کیویں میری ویڈیو ݙیہدے ہوندے بس؟ مزہ کریندی ہے؟ اچھا، ایندے کم چیک کرو، کمال۔ جیویں توں مجھے، توبہ کریا، قرآن دی قسم جب کریا۔ مجھے والا ڈائیلاگ سنگت انہاں کوں یاد ودا نے۔ اے پاݨی اے سنگت انہوں ٻن کول آندا پئے تے انہاں زمیناں کوں سیراب کریندا پئے، لڳدا ودے۔ اے جیڑھیاں نے پہلے بھریاں تے ہݨ انہاں دے ویندا پئے جتھاں او پہلے توں چاچے ہوندی۔ سنگت اتھائیں کریندے پئے سو ویڈیو دا اینڈ۔ جتنا تھی سکنے ساݙی ویڈیو کوں لائک، شیئر تے ساݙے پیج کوں فالو کریسو۔ ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ ݙیہدے رہسو دامانی شہزادہ۔ اللہ حافظ۔